السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نویں ویڈیو سٹا ساݙی ریکویسٹ اے ہوندی، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کریں۔ گھنٹی دے نشان کوں پریس کر کے اڄ کریں مزیدار ویڈیو شروع۔ پیاری لوکیشن تے آ چکے سے، جنتا وی آ چکے سے، خوشحالی نال ویڈیو شروع کریندے پئے سے۔ ساݙی ریکویسٹ اے ہوندی، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے۔ اڄ دیہات دی تریجھی مطلب شادی شروع تھیندی پئی ہے۔ کوئی ماحول بݨدے، کوئی مصروفیات بݨدی، کوئی شغل بݨدے تاں او تہاکوں نال نال ݙکھیندے تے جتھاں ویندے پئے والی بال دا میچ تے او تہاکوں نال ݙکھیندے۔ اڄ ولاگ بالکل بور تھیوݨ والا نہیں۔ مار گھنو، ونڄ ملدے تے کوئی شغلی دے اتے۔ 2000 years later. تساں ݙیہدے پئے سو اس ٹائم جنتا دی کھڑے، اساں آہدے پئے تہاکوں شادی دا ماحول، شادی دا دیہاتی شادی the culture ݙکھاوݨ والے ہیسے۔ اتھاں نہ دول ہئی، نہ دھماکہ ہئی، کوئی تھولی ٻہوں شغلی ہئی۔ اساں کہ ساݙے ݙیکھݨ والے، ساݙے چاہݨ والے بالکل بور تھیون نہ۔ ٹھیک ہے نا بھئی؟ ہݨ آ چکے سے، ہک آ لڳا کھڑے نکڑے ٻالاں دا والی بال دا میچ، نکڑے ٻال کھیݙدے کھڑے والی بال دا میچ، ہک کھیݙدے کھڑے وݙے جوان، مطلب او ہی نکڑے ٻال تھی سڳدن ایں وطن دی کھیݙݨ نال۔ تے ساݙے گاؤں دی زیادہ تر والی بال چلدی ہے، ونڄ کے او تہاکوں نال ݙکھیندے۔ والی بال دا میچ ݙکھیندے، اڄ انٹرٹینر ملسی تہاکوں، ساݙے واسطے وی تے تہاݙے واسطے وی۔ ونڄ ملدے تے والی بال دے میچ دے اتے انشاءاللہ۔ ہݨ آلے والی بال دا میچ، نکڑے ٻال کھیݙدے کھڑے، اتھوں جیہاں پیارا پیارا جیہاں تہاکوں سین ݙکھیندے سے، ولا ملدے سے۔ وݙا والی بال دا میچ لڳا کھڑے، وݙے چھوا چھکر کھیݙدے کھڑے، او تہاکوں نال ݙکھیندے۔ اڄ انٹرٹینر ملݨ والے تہاݙے واسطے وی تے ساݙے واسطے وی۔ ݙکھاواں وی۔ 1، 2، 3، گو۔ بال والے چ وڄݨ ڳئی ودی ہے۔ اے وی وݙی ٹیم، ہک ایݙو والا میچ والے ٹیم ہی کھڑی ہے تے ہک ایݙو والی۔ ماشاءاللہ نکڑے ٻالاں دی زندگی ہے، ساݙی زندگی ہے تے ساݙا ولاگ ہے۔ تہاݙا مطلب تہاکوں انٹرٹین کرݨ آندے سے، کھلاوݨ تے ہساوݨ آندے سے۔ انشاءاللہ ساݙی زندگی ایہا ہے تے اساں ایں زندگی نال وسدوں تے ہسدوں پئے۔ تہاݙی سپورٹ ہماری کامیابی ہے۔ لوک مطلب ہݨ بال دو خیال نہیں ݙیندے پئے، ہݨ مطلب ساݙو خیال ݙیندے پئے۔ اتنی ساری محبت ہے شادی وچ انشاءاللہ۔ تے تہاݙی محبت ہݨ چاہیے تھولی ٻہوں۔ تے ونڄ ملدے تے وݙا مطلب میچ لڳا کھڑے اتھاں، او نال نال ݙکھیندے تے انہاں دا کوئی مزہ کائنی۔ اے بس ایویں ہتھاں مارݨ آ کھڑدے نے جیں ویلے ٹائم وی ٹائم پاس دھکا ݙیوݨ آ کھڑدے نے، جیں ویلے ٹائم پاس چنڳا انہاں دا گزر آندے۔ والی بال ساݙے شہر دے وچ وݙا مشہور ہے والی بال۔ انشاءاللہ ونڄ ملدے تے اتھائیں وݙے والی بال دے اتے۔ بال دے میچ دے تہاکوں ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو، اے نے والی بال دا میچ ݙٹھے نے۔ اڄ تاں پگھر پاݨی آلا کار چھوہر چھکر تھئے کھڑن۔ تے میں کہ ویوراں دے پیارے جئیں تے خوبصورت جئیں سین کڈھی ونڄاں۔ اے ڳئی، کیمرہ میݙا ہل ڳئے۔ اے وی ݙٹھے نے، مطلب ٻاہروں بال ڳئی، ٻاہروں بال چاوݨ ڳئی، اس واسطے سین تھوڑا جیہاں خراب تھیا ڳئے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی، اساں انٹرٹین واسطے آندے، تہاکوں کھلاوݨ تے ہساوݨ واسطے آندے سے۔ انشاءاللہ تے اساں کم از کم میݙے حساب دے وچ 8 یا 10 ولاگ کولوں بعد ہی اساں والی بال دا میچ ݙکھیندے پئے سے، تہاکوں انٹرٹین کرݨ آندے سے۔ انشاءاللہ ساݙے ولاگ نال بالکل بڑے جڑے رہوݨے۔ اے ݙیکھو اتھاؤں کولوں سین کیویں ݙسدا پئے، تساں کمنٹ لازمی ݙسݨے۔ پیارا جیہاں تے خوبصورت جیہاں سین ݙسدا پئے۔ اڄ ٻئے کوں ویڈیو بور نہیں کریندی پئی، تہاݙے واسطے انٹرٹین واسطے آندے سے۔ انشاءاللہ بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے تہاݙے واسطے، ساݙے واسطے۔ تساں تھوڑی جئی ساکوں سپورٹ ݙیو، تہاݙی سپورٹ ہماری کامیابی انشاءاللہ ہے تے ہوسی پئی۔ تے ہݨ ٻیٹھے نے خوشحالی کئی کئی جاہ تے، مطلب نہر ساݙو ہے کانا، بالکل ہر پاسوں جنگل جنگل ہے۔ اڳیں ساݙے گاؤں دی خوشحالی ہوندی ہے انشاءاللہ۔ اے وی ݙٹھے نے سارے دوست آئے ٻیٹھن ہوئے کولو تے ٹکٹاں کڈھوا کے آئے ٻیٹھن ایں والی بال دے پچھوں۔ اے والی بال نہیں، انہاں دا شوق دا کوئی مل ہوندے۔ اے شوق مطلب اتنی گرمی دے اتے اساں ولاگ بݨاوݨ واسطے ساکوں اتنی گرمی تھیندی، سین کڈھݨ واسطے اتنی ساکوں گرمی تھیندی ہے۔ اے تہاݙی محبت ہے، اساں ولاگ دے سین کڈھ گھندے سے تے والی بال والے کھیݙݨ نال انہاں دی محبت چلدی۔ اے وی ݙیہدے ٻیٹھن تے اݙو چند بندے ݙیہدے ٻیٹھن۔ اڄ میں کہ وݙا والی بال دا میچ ہوسی، اڄ شغل میلہ ہوسی، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی، بور نہ کرنا ہے تے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑو۔ بھلا ملیں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ، ساکوں دعائیں نال۔